جي جي راڻا ڀاء جيئن مان ڳجها ته ڏني ذات نالو ٻولي نه ڪر. هاڻي ڳجهارتا سر مومل راڻي مان. جڏهن جو مومل شرط رکيو جيڪو منهنجي ڳجهارت نه ڀڃندو ته پوء منڍيء جو ڪنگرو ڪندي. پوء ان وڏا ڪيس ڪيا اندر پئي ماڻهو ڪٺا ڌٺا. راڻي جو تمام خطرو هوندو هو مومل کي. پوء راڻو جڏهن جو ناتر ٻانهي ٻاهر نڪتي راڻي کي وٺي جو اندر آئي ته اتي مومل جو راڻي کي ڏٺو ته مومل وڏي چڙي وئي هن تي صفا ناراض ٿي وئي. پوء اتي ٿي چويس ته ذات نالو نه ڪر هيء ذات ٻولي نالو نه ڪر. چي جک راڻي نه ڪر جک راڻي هاڻي نه ڪر، هي امر الاهي ٿئي. نالو الاهي ٻوليء جو امر ذات جان جک راڻي ۽ ناتر پي چئي ته جک راڻي هاڻي نه ڪر، هي امر الاهي ٿئي.